آہدی ہے، بابا، حق نہ ݙیویں نا، ایں تاں نہ آکھیں نا، توں مسئلے توں بھل ڳئی ہیں۔ میں آہدی ہاں، میں بھلݨ والی نہ، میں سچے پیو دی سچی دھی ہاں، میں سچی ماں دی سچی دھی ہاں۔ بابا، سارے نکتے بھل ویساں، ہک ݙکھ تیݙی دھی کوں قبر دے کناں تے وی نہ بھلسی۔ نبی دی آواز آندی، میݙی دھی کیڑھا ݙکھ؟ آواز آندی، بابا، بابا، میکوں پتراں دے سامݨے مارا۔ ہائے۔ بابا، میݙا محسن شہید ہو ڳیا ہے۔ بس آخری میں قریب میں روایت کراں۔ بابا جی، جیڑھے ویلے نبی دی دھی نے پیو دی قبر تے ڳل کیتی ہے، شاہ صاحب، نبی دی قبر ہل ڳئی، آواز آندی، میݙی دھی، میں تیݙا پیو، اپݨا ہک ہک ݙکھ میکوں تفصیل دے نال ݙسا۔ بابا جی، بس مکاواں، میݙی سیݨ پیو دی قبر تے ٻاہندی ٻاہندی ٻہہ ڳئی ہے۔ میݙی سیݨ جیڑھی بابے نال ڳالھ کیتی ہے۔ بی بی the آواز آندی، نبیاں دا سلطان بابا، جئیں در دیاں قسماں رب چایاں۔ ہائے ہائے۔ او اتھاں آ ڳئی بھار گزراں۔ ہائے ہائے۔ اچھا بابا، دھیاں دے پردے سݨا دوں۔ رجل دی میݙی سیݨ رو کے پئی آہدی ہے، جئیں در دیاں قسماں رب چایاں، اتھاں آ ڳئی بھار گزراں۔ میݙی سیݨ جو میں کیتے، نبی دی قبر ہلارے کھا ڳئی ہے۔ رو کے پئی آہدی ہے، ہتھ تیݙی سورہ کوثر دا، او انہاں تروڑ ݙتا۔ مرحبا۔